يا حسين ومظلوم حسين مطابع الحسين آغا وقت کلا خیالمان اکبر خیمون وطلو کسی مولا حسین خیمون وطل دی حسین تاریخ چه لیکلی دی یا روایات میں پدشانی واوریدالو اکبر کلا خیر ولیدالو یا موینای کوم خزرما وسخدایا یا حسین وراستا پیر خمان ورفسید لالو تمالو مولا تسويلا يا وأكبر حسين وإذا أكبر دبلت نصر بدأ عالم يا منالو يا لك تلالو حسين والوي بخورو يا وشوروخي دول بدانا بلدالو يا بيبي دورو پردو کی پٹاروخلا داغ بردلو جنابي ونيولالو تابعوا بيبي تسويلا يا أرض زماني شتو أكبر زرواري يا دمشواي وقصن الخورو والودالو يا تونيا يا حسين غمجن موريو موز ويدوم زبر خمن رواتالو يا زنريم خود دتزابر قربان شا يا